السلام علیکم گلیں چاروکاں، ہر جاگہ ءَ وش سلامت بات ئے۔ سنگتاں براتاں، اگاں یکے بگوشی بلوچ قوم دیما نہ ایں نا، بلوچ قوم دیما ایں ہرچ کار توکا، بلے بلوچ قوم ءَ وسائل نیست ایں۔ وسائل کہ نیست ایں، سامان ءَ ہر چیز جوڑ کت نہ کن نا۔ نوں کہ آئی ءَ وسائل برسی، سامان ءَ ہر چیز ءَ جوڑ کت کن، کسی دماغ ءَ چہ کمتر نہ ایں دگہ قومانی ءَ بلوچ قوم ءَ۔ بلے ماشاءاللہ اے مئے مومن برات، اے مئے انتہائی غریبیں انسان ءَ، ایشی ءَ وتی جہد ءَ چہ اے یا چولہا ءَ بنائینتا، اے چولہا آئل سرا چلی، ستکگیں آئل ءَ گا، ستکگیں آئل ءَ گا و سولر بیٹری نہیں، بیٹری سرا چلی۔ اے اندازہ آسے ہوں شما گندگا ئے، آئل گونڈ گونڈو ستکگیں بہ ما پٹ پٹ ءَ بجناں، او سولری یکے بہ بی، یکے بیٹری اے۔ او آ ہم لوٹی گونڈی بیٹری بہ بی، آئی کرنٹ لوٹی، او باقی آئل سرا چلی۔ الم ایشی قیمت 6000 روپیہ ایں، یعنی بنائینتے گیگ کن 6000 ترا گی ترا دنتے، یعنی تو گیسا بھی بچے، آوڑا تو دنیا گیس سوچے۔ گیس نہ لوٹی، ستکگیں آئل صرف لوٹی، وتی گاڑی ءِ آئلاں بدل کنے، سائیکل ءَ بدل کنے، یا کہ بازار ءَ لیٹری زورے 100 کلدار ءَ ستکگیں بباں۔ اے اندازہ یعنی آس ہمے ظاہر ایں کہ چے اندازہ ایں، نان بھی پچی، نارشت بھی گرادی، چاہ بھی گرادی، یعنی باز باز شریں یا چیزے سہولتے۔ نوں من برات شما من ایشی ایڈورٹائز ہمے وڑا کنگا آں کہ اے ہمے برات انتہائی غریبیں انسانے، نوں ہمے وجہ شما ایڈورٹائز کناں، الم ایشی کرا چہ بیائے، اے چیز دستیاب ایں۔ ادا یعنی تعلیم چوک ءَ چکر ءَ دیم پہ بازار ءَ روئے، فریج مریج ایشی روڈ سرا ایراں، فریج ہوں بنائینی، شریں باز مستری ایں۔ ہر جاگہ وش سلامت بات ئے۔